Assalamu alaikum, bonsoir les amis, bonsoir aux abonnés, bonsoir aux personnes de passage qui regardent cette petite vidéo. جيت ندير لكم حبابي la vidéo هذه اليوم العشية هذه. راني شخصيا كوم بوكو d'Algériens راني زعفان وما رانيش مليح كاع، c'est-à-dire مانيش كاع مليح. ولا مانيش مليح c'est en réaction la rencontre اللي شفتوها sûrement تاع بن صالح وبوتين اللي كان معاهم يعني لا ديبلوماسي دو بارت اي دوتر، لي ريسبونسابل ديبلوماتيك والجماعه تاع كي سوكوب دو بروتوكول دو بارت اي دوتر. دونك على حساب لي دير تاع بن صالح جو في با ترو مو ريبيتي دسو. قال له يعني الحاله راهي سو كونترول وبعض كلكو زيليمون بعض العناصر، وقال له يعني رانا متحكمين في لا سيتواسيون والاعلام اون غرو يعني لي ميديا سون تران دو كيما يقول لكم دو غونفلي لا سيتواسيون و سو ني با لو ريال. ولو كان تشوفوا لو كومبورتمون تاع بوتين يعني لو ريغاردي فيكسمون les yeux dans les yeux où il avait un petit sourire, c'est-à-dire imaginez-vous يعني وين لحقنا له الدرجه لو دوغري اللي لحقنا له، c'est-à-dire انت تقابل انسان اللي عنده على بالكم الروس يعني هما ولي زيتازوني عندهم لو بلو غران نومبر دو ساتيليت كو سوا جيوستاسيونير ولا ساتيليت اون اوربيت في الارض. c'est-à-dire عندهم لي زاميريكان عندهم لو سيستيم جي بي اس ميليتير و سيفيل، وعندهم لي روس عندهم لو سيستيم GLONASS militaire et civil, en plus additionner à des satellites géostationnaires, c'est-à-dire qu'ils peuvent diriger, عندهم des satellites sur tous les continents qui peuvent viser tous les pays du monde, où ils zooment ou à une résolution en très très haute définition à 10 mètres de hauteur. Donc تخيل درك بوتين يعبز على قفله يجيبوا له تصاور يعني ايفولوتيف، تصاور en instant T en instant réel، هذه الشحنه on n'a pas accès en tant que civil 10 مترات. c'est-à-dire même un drone تكون au-dessus des manifestants تسيد فيلمي بهذيك لا ريزوليسيون ما تقدرش. سي ان تروك امبرسيونون وتكذب عليه تقول له بعض العناصر هو ستادير مانيفيستاسيون تبدا كازيمون نقدروا نقولوا من ساكري كور رايحه حتى لا فاك سونترال، ودلوت كوتي جايبينها يعني من ساحه شهداء اون باسون باغ عبار رمضان حتى لوتيلاليتي للناس اللي يعرفوا الجزائر، وجايين encore يعني je vais pas citer toutes la façade le front de mer من الجهه الاخرى من الجامع الكبير حتى لوتيلاليتي معمره بالغاشيتو. بوتين عنده لي كاباسيتي اون طون ريال، هو والقوى الكبرى سورتو بوتين وترامب يشوف على انستون تي، يحلوا له ان اكران قدامه اون فول اتش دي، c'est-à-dire يقدر ميم يبو ميم ريكونيتر لي تيت ولي بيرسون ويشوف وانت الاخر يكذب عليه قال له بعض العناصر. ايماجينيفو لا ميديوكريتي. بوتين عنده ان ريزو مونديال عالمي نتاع من بينهم لو سيت سبوتنيك و دوطخ سيت دي يعني دي ماستودونت في الاعلام اللي ايماجينيفو قدروا يلعبوا ميم في لا كومباني الكتورال امريكان. عنده دي مويان انورم يعرف واش كاين ا لانستون تي في الموند وتحركات تاع بنادم، ميم الشخصيات ولا الرؤساء في العالم يقدر كازيمون بالريزو تاع الاف اس بي يعرفك وين راك كونتوري، يعسك ويعبر الله عليك القرع. عندهم العلماء اون ارمي تاع علماء، عندهم اون ارمي دو سيانتيفيك، اون ارمي دو ساتيليت، اون ارمي داناليست. انت تجي تبلع بوتين تقول له يعني الحاله لي سو كونترول. سي بور سا كو vous avez remarqué il avait un petit sourire où j'avais par anticipation درت لكم dommage bon la série de vidéos هذه je vais la reprendre inchallah dans le futur وين حكيت لكم un petit peu la biographie de Poutine qui vous permettait un petit peu les abonnés sur cette chaîne de cerner un peu le personnage. قلت لكم الانسان هذا il est très très compliqué ومعقد وعنده une forme d'autisme très très rare يعني qui lui permet d'être واحد le stratège واحد une personne يعني عندها واحد l'anticipation extraordinaire. قلت لكم le profil تاع بوتين il est très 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 rare, c'est un profil très très rare. je vous ai fait la vidéo ou quelques analyses auparavant. يعني شخصيه نحبوه ولا نكرهوه، ماشي نهضر على شخصيته السياسيه ولا المواقف تاعو في بلادو، الله يسهل على كل واحد في بلادو. ولكن بوتين سي كالكان دو تري تري فور que ça soit politiquement ولا au niveau de déstabilisation ولا على بالكم كان كيما يقول لكم تجي الخدمه تاعو كان جاسوس ومن بعد ولا ترأس l'ancien KGB اللي ولا FSB par la suite.
الانسان هذا راهو قادر سي با نيمبورت كي ماشي بن صالح. بن صالح en plus la situation كيما يقول لكم de santé تاعو est critique و l'âge très avancé والنيفو ليفل ماشي كيف كيما بوتين. دونك يجي يوقف كيما كوم ان enfant qui a volé des bonbons ويقابل بابا هكذا ويخزر في les yeux dans les yeux ويسي يكذب يقول له بابا j'ai pas volé les bonbons. دونك هذيك هي l'impression que j'ai eu شخصيا. دونك شخصيا بالكومبورتمون هذا وطالبنا بلقائكم يعني nous avons sollicité votre rencontre. c'est-à-dire هذا الشيء هذايا ما فهمتش انا تاسفت يعني تاسفت كجزائري ميم راك حب يا سي بن صالح راك حب تهبط السروال هبطوا وحدك هبطوا en off demande une rencontre en off يعني راسك وراس بوتين tu peux le demander en marge de هذاك le sommet هذاك روسيا افريك tu le demandes وهضر معاه هبط السروال كيما يقول لك هبط سروالك وحدك ما تهبطناش حنا معاك tu desserres la ceinture تهبط لنا كاع السراوال تاع 40 مليون 45 مليون جزائري ولا 47 مليون جزائري ما تبهدلناش tu ne représentes pas ما راكش جزائري نتايا حر avec tous mes respects nos voisins. بن صالح كبر وتغلغل وقرا وحل عينيه واصوله ماشي جزائريه نقدروا نديروك والي في تلمسانه لا ريغور سي تيتي ان بتي بو بلو جون ولو كان ما جيتش مع العصابه باسكو تعرف الجيران لوغ بوزوان ولا مونتاليتي بصح ما نقدروش نديروك رئيس تأسس بلاد نتايا avec toute la multitude de cultures ou la multitude de régions اللي كاين في الجزائر. الجزائر قاره صاحبي ما تقدرش tu peux pas nous représenter ما تعرفش العقليه نتايا c'est-à-dire tu as été naturalisé مول الاستقلال حطوك في مناصب عطاو لك مناصب باسكو جيت من الجماعه تاع فورسيمون اللي كانت مول الحدود في وجده طبعوك بالعقل كريشاندو تقلت مناصب حتى وليت بريزيدون بروفيزوار. c'est-à-dire ما عشتش كجزائري جامي رفد القفه هذا وراح المارشي ولا عاشر لي زالجيريان في كاع لي ريجيون تاعهم عاشر الشاويه عاشر القبائل عاشر المزاب ما يعرفش. بن صالح ماهوش جزائري ما راهوش جزائري داكوغ وجيراننا ما تزعفوش يعني نو لو بروني با مال سي كوم سي كي يجي انسان زايد وكبر جوسكا 22 24 مانيش عارف انايا في القاله وجا داروه يحكم فيكم اسكو تقبلوها ما تقبلوهاش. دونك بور نو سي لا ريسيبروسيتي في هذا النقاط هادو ما نقبلوش انسان ماهوش جزائري دو سوش يتحكم علينا ويدير علينا شيكور ونو ريبريزونت ويهضر باسمنا ويزيد يهبط السروال. هبط سروالك وحدك حاشاكم سمحوا لي على ليكسبرسيون هذه. دونك هاد لا سين هذيك راح تقعد في لي زانال بوليتيك سيتادير تبهديله les homologues تاوعو افريكان. ايماجينيفو في هذاك لو سومي هذاك اللي ما عندهمش علاقات قدم وما عندهمش علاقات مساعده قدم كيما حنا بيننا وبين الروس وهضروا معاه. جي فيو كالكو زوتر بريزيدون افريكان هضروا معاه دوما اوم سور دي سوجي كيما يقول لكم كونكري qui touche l'économie, qui touche des perspectives, qui touche la coopération. بن صالح راح عطى له كونت روندو وقال لك يهضروا لنا على التدخل الاجنبي. قال لك انتم راكم فو سوليسيتي التدخل الاجنبي وراكم عملاء وشي من هذا القبيل وانت رحت عند بوتين هبط لنا السروال تهضر معاه كوم ان انفون كي افولي دي بونبون دون ان ماغازان وحكموا العساس. دونك فوالا هذه هي لا كيما يقول لكم لو ريزومي تاع التبهدله انترناسيونال هذه تاع السي بن صالح بن صالح. دونك فوالا النقطة الأولى هذه. النقطة الثانية راهي جاية اون بيرسبكتيف على بالكم لو 1 نوفمبر. لو 1 نوفمبر كيما يقول لكم سي اون دات تري امبورطونت بور لي زالجيريان لي زونسيان و لي نوفيل جينيراسيون. يعني 1 نوفمبر حنا في قلبنا سي نوتر دات او يعني سيتي لا سيمبوليك تاع اندلاع ثورة والشعب الجزائري خدا العزم وخدا القرار باش يتخلى من لو كولونيزاتور. 1 نوفمبر سي تري امبورطون بور نو وعندها اون سيمبوليك بارتيكولير عند الشعب الجزائري. دونك لو 1 نوفمبر اون بيرسبكتيف نورمالمون ان شاء الله جيسبر كو الناس كاع تتوحد والجزائريين في الخارج وفي الداخل فون فير دي بريز دو بارول و دي سيتينغ ولازم نكونوا تري فيزيبل. رانا 7 ملايين برا وكاين 42 مليون جزائري سور بلاس. مساة للحراك هذا لازم نكونوا اليد في اليد يعني لازم لا سيمبوليك تكون تري فورت. سي فوز افي روماركي ما مشي يهضروا على الحراك دوبي كو هاد لا نوفيل لوا دي دروكاربور وعطاو لهم صلاحيات
للقوى الكبرى وعطاو لهم ils ont كما يقول لكم عطاو لهم des cadeaux fiscaux, des cadeaux sur du long terme, sur nos ressources pétrolières ou sur nos ressources en hydrocarbures. عطاو لهم يعني des garanties. Par contre, en parallèle, demandez le soutien. C'est-à-dire, essayez par vos réseaux, vos agences de presse الكبار, سيو نساونا ما تهضروش علينا وخليونا نرجليو هذا البروبليم هذايا بوليتيكمون ولا بالقمع. دوك القوى الكبرى عطات لهم دي غارونتي، vous inquiétez pas، عطاو لهم دي غارونتي. Donc vous avez remarqué هم يهضروا على لبنان، هم يهضروا على العراق، هم يهضروا على سكي بوج ان بتي بو في مصر تو، بصح الجزائر شغل همشونا. Donc لازم le 1er novembre on force. On force. Même إذا ما قدرنا نديروا والو، faites-le sur vos pages Facebook, faites-le sur YouTube, faites-le avec votre entourage, avec le minimum de moyens اللي عندكم. C'est-à-dire occupez l'espace، ما تخلوش l'espace vide. 1er novembre لازم نبانوا، لازم الحراك تاعنا يبان والسلمية تاعو تبان à travers le monde. puissance 10 اخوتي، الله يجازيكم. puissance 10 كل واحد كما يقول لكم أضعف الإيمان au minimum يسيي يدير quelque chose sur sa page Facebook مساندة للحراك. D'accord, خاوتي باسكو راهم معولين يكوبيو انترنت، باسكو il y a des grèves en perspective نقابات مستقلة كبرى. Il y a même une partie تاع النقابات تاع les juges qui va se mettre en grève, comme شفتوا les avocats qui commencent à bouger. Il y a des choses qui vont arriver, je crois entre le 24 ou le 28. Il y a des grèves très organisées qui vont se passer. بلا ما نساو la date fatidique تاع le 1er novembre. Donc خاوتي le 1er novembre اللي ما يقدر يدير والو يجبد مهراز يجبد مقله ويطبل. يعني essayez كيما يقول لكم de vous manifester chacun à sa manière ولا chacun d'après les moyens اللي يقدر. يقول لكم اذا ما قدرش الانسان يغير الحاله بلسانه بيده بل يغيرها بلسانه، ما قدرش بلسانه فبماله. يعني اضعف الايمان كاين توجور دي مويان de كيما يقول لكم de manifester sa colère بالسلمية toujours, mais chacun notre manière. لازم 45 ولا 47 مليون جزائري انتيريور اكستيريور لازم نبينوا القضية تاعنا. داكور، نبينوا بلي اون كونتر هاد الانتخابات. حبابنا مازال كاين ناس راهم يروجوا اترافير لور شان يوتيوب على الانتخابات وعلى لي كونديدا اي تو. جو سوي توجور مور دو ريغ، جو لو كونفيرم. هاد الناس باينين جامي خدموا بيرو دو فوت، جامي فوطاو في البلاد وجامي شافوا السيستم بعينيهم في البلاد كومون كسا سباس كسا سوا بار لور اج. جامي ils ont eu l'occasion de voter باسكو كلش مزور depuis 20 ans. Donc ils étaient دراري، كانوا دراري صغار وما يعرفوش وما يصفا كومون كسا سباس في البلاد. وعلى بالكم دون لي بيرو دو فوت شكون يكون في البيرو دو فوت؟ يكونوا لي ريبريزونطون تاع الاحزاب السياسيه. حنا وشنو هما الاحزاب السياسيه الكبرى في بلادنا وكي سون امبلونتي اون لوكال؟ شكون؟ الاف ال ان، الار ان دي، التاج، الحمص وما يشبه. يعني كاع احزاب الموالاه يسخون لا عندهم ان ريبريزونطون واقف. يجوا 3 4 من الشعب يدخلوا ويشوفوا هكذا، بصح ينو ساف با لي ميكانيزم ولي رواج ولي باس لي تور دو باس. دونك ترحم باباكم ما تتبعوش هاد الناس اللي اترافير لور شان يوتيوب اساي d'expliquer que le vote هذا ça sera بين كل نزاهه وكو هاد لي كونديدا هادوما يعني par miracle on va avoir un candidat libre اللي عنده كفاءات عليا ويدي البلاد ودوما بالدستور اللي خلاه له بوتفليقه il va avoir la main sur l'armée, la main sur tout. Ce n'est pas possible, je vous le dis, je vous le redis. دونك كاين مشكل، كاين دي غارونتي لازم يتعطاو بلي الدستور هذا يتبدل. لازم يعني يا اوكين غارونتي وما كان حتى واحد فيهم جاب بروغرام. نتوما راكم حابين تجيبوا بروغرام اون ان موا بروغرام تخرجوه للشعب والشعب يقرا هذاك البروغرام ويفا كومباري اونتر يسون 140 ولا 150 نقولوا يبقاو 20 فيهم ولا 10. هذوك لي 10 تقراو كاع لي 10 بروغرام وتقولوا اسكو جو في فوتي بور سوي لا و سوي لا ou est-ce que vous pensez que l'état-major va laisser quelqu'un d'autre واحد اللي ما عندهمش لا مان دوسي واللي يعطي لهمش لي غارونتي بلي غدوه ما يحاوزهمش وغدوه ما يدخلهمش للحبس يجوز. سي امبوسيبل. يا الجايحين يا المناقل يا لي مونغوليا فو بارلي دو فوت اون الجيري وجامي حضرت فوت، جامي في حياتك، جامي في حياتكم حضرتوا فوت وفو نكونيسي با كومون سا سباس دون لي ميري. ما خدمتوا في لي بيرو دو فوت، ما رفدتوا صنادق، ما جبتوا كيما يقول لكم في حياتكم استمارات، ما دخلتوا دون لي ميري تشوفوا كومون سا سباس اون اوف، ما شفتوا لي كومبين
تاع لي soi-disant observateurs ما شفتوا والو ما تعرفوا والو fermez là définitivement الله يجازيكم ما تهضروش على النزاهه وما تهضروش على الفوت في الجزائر alors que tu n'as jamais mis les pieds en période de vote في الجزائر بهدلتونا راكم تبهدلوا فينا والتاريخ يشهد عليكم وجيسبر ان شاء الله اذا كتب الله نفو on va gagner الشعب الجزائري va gagner cette bataille هذه on va voir s'ils vont montrer leur tête ou leur figure à travers leur chaîne والله غير شبعت وسب والناس ils vont vous viser vous allez être visés كيما يقول لكم comme des كيما يقول لكم كيما كانوا يديروا واحد الوقت le goudron les plumes c'est-à-dire vous allez être visés la risée des gens vous allez être la risée des gens تبهديله تهضر على الفوت وانت جامي حطيت رجلك في البلاد في الفوت وفي عمرك دو في عمرك زوج دورو honte c'est honte à toi honte à vous هاد الناس هادوما où ils vont se reconnaître j'espère que le message leur sera transmis inchallah ya rabbi inchallah ya rabbi donc خاوتي j'espère inchallah comme le 1er novembre هدايا le 1er novembre chacun d'après ce qu'il peut d'accord على بالكم كي كانت الثوره في الجزائر كاين ناس ils avaient la possibilité يطلعوا للجبل كاين ناس ils avaient la possibilité يمونوا كاين ناس ils ont fait la logistique كاين ناس طيبوا لهم الماكله كاين ناس جابوا لهم الخبار c'est-à-dire chacun à sa manière كاين اللي ما يقدر يدير والو مسكين il était pieds et mains liés d'accord pas révolte كان يضرب بالمهراز ولا كان يخرج الاعلام ولا يا خوتي chacun essayez chacun à votre niveau de manifester votre colère et votre mécontentement et votre présence le 1er novembre وترحم بابكم هاد الحاجه j'ai essayé personnellement d'intervenir في certaines chaînes ou certains posts YouTube وين يعني بوست حركه c'est-à-dire les jeudis généralement هضرت مع خاوتنا ترحم بابكم transmettez-vous le message ديروا des slogans ou des grandes pancartes en anglais les agences de presse francophones ne vont pas transmettre vos messages وما يترادويزيوهمش راهم ميزلي راهم مربوطين ديروا des messages بقاو لنا حنا غير بقاو لنا que quelques agences de presse anglaises ou anglo-saxonnes les capables يشوفوا دوك les images يترادويزيوهم للشعب تاعهم الله يجازيكم اكتبوا en anglais وهي تفات en anglais بقات غير اللغه الانجليزيه ما تكتبوش بالعربيه les pays arabophones ne vont pas être votre écho ou ne vont pas vous aider à extérioriser ou à traduire الشعوب تاعهم وما يبينوش les images les pays francophones pareil ما مش راح يعاونوكم بقاو لنا les autres pays où les معظمهم sont anglo-saxons ترحم بابكم هتافات des pancartes en anglais des slogans en anglais d'accord écrit en anglais عندنا الحمد لله des étudiants qui sont capables de le faire l'anglais les messages postés sur YouTube essayez de les faire en anglais الله يجازيكم الخاوتنا اللي عندهم des chaînes YouTube qui récoltent beaucoup de vues d'accord essayez de mettre les mots-clés essayez de mettre les tags ou les titres en anglais الله يجازيكم باش الامريكان امريكا الشماليه باش les asiatiques يفهموا le votre mécontentement الناس يقراو c'est comme si الله يجازيكم نعطيكم فهموا خوتي فهموني donc une manifestation تصرا في الباكستان ويكتبوا en اردو ويرفدوا des pancartes en اردو دوك انت تقرا والله ماك فاهم كاع واش راه حاب يهضر c'est-à-dire هذاك لو كومونتاتور ولا هذيك لاجونس دو بريس elle te transmet ce qu'elle veut ou souvent si vous avez remarqué تقد تسمعوا هتافات dans une langue que vous comprenez pas تلقاو هذاك لو جورناليست il vous la transmet ولو كان جيتو تفهموا هذيك اللغه vous allez voir بلي y a des nuances ou des différences ترحم بابكم page in English language please d'accord خاوتي en anglais اكتبوا en anglais et en anglais j'insiste transmettez ce message je le transmets aux abonnés faites-le sur Facebook parce que les mots clés donc il y a en anglais يكتب par exemple étudiant يكتب student يخرجوا le student in Algeria هكذا manifestation en anglais où les gens ou les associations ou l'opinion publique internationale يقول لك tiens il y a des manifestations في الجزائر يكبر il va chercher يخرجوا له كاع les pages similaires ويشوف بلي y a du mécontentement insistez على اللغه الانجليزيه يزينا و سي بون هذوك لي سلوغون بالعربيه وبالفرنسي الله يجازيكم لونغلي اذا راكم حابين الحراك تاعكم يفي بوم ويطرطق à travers le monde insistez sur l'anglais d'accord خاوتي j'espère que la vidéo هذه
a été clair, où le message va être retranscrit et retransmis en masse, surtout à l'oral anglais. Et je vous dis à très bientôt. Allah yahfad bladna. Wassalamu alaikum.